السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت سیٹ ہے؟ بالکل فٹ فاٹ ہو؟ اڄ دوستو اساں کوئٹہ ہیں ٹائم جیڑھا نا پرنس روڈ والے پاسے ہوٹل ہے دعا ریسٹورنٹ، اتھاں دوست کھڑے، اڄ اساں ان کوں جیڑھا نا ہیں ٹائم ملݨ ویندے پیوں۔ اساں سوچے سے بھئی اڄ دوستیں کوں منظر ݙکھوں کوئٹہ دا، ٹھیک ہے۔ اے ہیں ٹائم اے چوک ہے سئیں، چوک فنگاڑا۔ تے اس توں بعد جیڑھا نا ہیں ٹائم نال پارک ہے، ول تہاکوں اساں پارک ݙکھیسوں، ٹھیک ہے۔ تے کیونکہ پارک دے وچ داخلہ تاں منع ہے، کیونکہ انٹری کینی ہوندی۔ اے ݙیہدے پیو جہاز ہی کھڑا ہا۔ اے ہیں ٹائم جیڑھا نا اساں بے نظیر پل دے اتے چڑھ ڳئے سے۔ بے نظیر پل پنجاب دے وچ وی ہے، کوئٹہ دے وچ وی ہے وے۔ اے ݙیہدے پیو سئیں، اے کوئٹہ دے وچ ہے وے بے نظیر پل۔ ٻہوں وݙی پل ہے اے وی۔ اے چوک ہے، پل دا چوک۔ اے ݙیہدے پیو سئیں۔ اے ݙیکھو، اے ماشاءاللہ وݙی پل ہے سئیں، اے کوئٹہ دی بے نظیر پل۔ سردی وی ہے کوئٹہ دے وچ۔ اے ݙیکھو سئیں، اے کافی پل ہے سئیں اے۔ ایندے نال اسٹیشن ہے ریلوے دا۔ او ول تہاکوں اساں ݙکھیسوں ایویں پرے کنوں کھڑ تے، کیونکہ اس اساں گزر کریندے پیوں۔ نیکسٹ ٹائم انشاءاللہ تہاکوں ریلوے اسٹیشن ݙکھیسوں۔ اے ݙیہدے پیو، اے سامݨے بالکل ریلوے اسٹیشن ہے۔ اے پٹڑیاں وغیرہ ہن۔ اے دوستو، اساں آ ڳئے سے دعا ریسٹورنٹ تے۔ ہیں ٹائم سارا دوست اتھیں کھڑن، ٹھیک ہے، اے دوست وغیرہ۔ اے ݙیہدے پیو سئیں، ہوٹل ہے، ماشاءاللہ وݙا ہوٹل ہے۔ اے ݙیہدے پیو سئیں، چاہ وغیرہ وی ہوندی ہے اور کھانا وغیرہ۔ اے چاہ دا انتظام وی ہوندے۔ اے سارے دوست لاتی کھڑن اتھے ہی ریسٹورنٹ۔ اے ݙیکھو سئیں، اے چاوا۔ چاہ وغیرہ دا انتظام ہوندے۔ اور مزے دی ڳالھ اے ہے کہ سموسے۔